کیمرہ مین جناب رمضان بھٹہ۔ معظم ایکو ساؤنڈ بصیرہ قلندرانی، خوبصورت ساؤنڈ، معظم ایکو ساؤنڈ۔ ساری دنیا اپݨے واسطے اللہ کولوں کہیں مال منگے، کہیں رزق منگے، کہیں کجھ منگے۔ تے میں دوستاں واسطے اللہ سائیں کولوں کیڑھی شے منگے، ذرا توجہ فرمیسو، تھوڑے تھوڑے ٻولیندے آؤ۔ میری مہربانی۔ تو پتہ ہے کہ میں 35 سال the service ہے ڳاوݨ دی، کہ جو کجھ آکھسو سݨیساں۔ مہربانی، شکریہ۔ ایویں تھوڑے تھوڑے ٻولیندے آؤ۔ ہک میݙے اکھیں اے کھانن، رمضان ہونی کیمرہ نے میکوں ہمیشہ نظر نہیں آندی پئی۔ اوندے بعد چلو تساں میں ہتھ جو ہلیندے آسو، میکوں پتہ لڳے سݨدے ٻیٹھے ہو۔ مہربانی۔ کوالٹی مبارک ہو معظم بھائی، زندہ باد محفل سئیں۔ خوبصورت انداز نال سݨدے پئے ہو ریاض قیصر صاحب کوں۔ ہک واری رب سائیں دور پرانا۔ ہک واری رب سائیں دور پرانا، اللہ راسی آکار ولا چا۔ او نت نت دے رووݨ او دھووݨ نالوں، او میری پکی پکی جان چھڑا چا۔ تے ٻیا کجھ نہیں منگدا زلفی دی۔ ایہا پوری کر منشا چا۔ او یا کر سٹ لا میری زندگی دی، یا میرا وچھڑا سڄݨ ملا چا۔ جیو، زندگی ہووی ریاض قیصر۔ کٹھے توجہ ہووے۔ توجہ۔ تاں ہک ݙینہہ سانوں بھل ونڄݨا ہے۔ تیرا حسن تھی بے مل ونڄݨا ہے۔ ایہا ڳالھ قیصر دی یاد رکھیں، او میں مر ونڄݨا ہے، تیں رل ونڄݨا ہے۔ جیو، بہت اچھے۔ جوڑی ردیاں دی تے سڄݨ نکھیڑ لیندے، بھیڑی عادت بندیاں دی۔ دل نال بݨایوم سانگا، گھن کے آئی آں ݙاڈھا مہانگا، چولا دوست دا چولا۔